من ولاته اج عفرينمه نافندا عفرينمه دعسلي خود زيديمه استن ناس كرم بنافي ولا زردشتي ون وك افريخستن ناس كريه حيشتو هفتان ناس كريه يعني قال لك زيودا ناس كريه ده نافا دجي يعني ام تقانم مزم بينه يعني نافدا ما هر بينغافي قدر واسمينه متى ده جيان كريه هر روبرو روجانه مجيان كريه ام دنافا ما قلت يعني پیواژه گودر واسمینی جمعه ده جیان کریه یعنی هر جه سردما اجاوی داته بیره امن پشتی و دمرل تبیره من مثلا پشتی و مسعودی المازوشتان صوت شیلر و هر وسا حتی ترگت و زلویه دی اف کشتی بیره من وان همیجی گف و گر و تهدید دانه گوتی امی پککی دشش هیوه کی داراکن آن ده هیوه کی راکن آن یعنی دمه کی کن دانه راکن نگشتن هیویه و آرمانجی خان فقط روزانه پکک مازن بو بفکر رامان ریبر آپو مازن بو بکدا هزار شهید مازن بو بالتاكوشينا قال لك يقول وقت لهيه كي البشبيت في قريت الساكنه روزانه مازن دبا يجوب تشوب دبن او دبن طيبت يعني سياسه وان تيك دچه ملي ابوري داد ملي چاندی داد ملي جواکی داد ملي دیپلماسی داد ملي سیاسی داد تيك دچه هر وصل بديل ادكرن يعني اف گفه گودخان یعنی سه که وک اردوغان تایبت دسته هات ملکی دریجی اور آذربایجان دکه ملکی دسته هات دریج لیبیا دکه ملک دسته هات دریج تونس دکه هر روسیا یمن دکه سودان دکه افریقیا هر روسا باشور کردستان دکه روجاوا دکه یعنی وک دنیا جبوی هاتیه وکرن یعنی کانه هر دهری دا سیاست ها بده مشاندن و قرکرنه بده مشاندن یعنی سیاست اکیل سر قرکرنا گلا بده مشاندن لفقط يجو برسيف دده لهمبر أردوغان وهميك أرمان جوي فالا دردخينه اف بروجا ريبر آبوه بروجا ريبر آبوه يجو هيرو يعني ايدي سينور كردا درواس كري ايدي بيس رمانك وفكرك ناف نتوي دنياج أمريكا حياب بآسيا حياب كندا ايدي ناز دكه يعني ريبر آبوش بو مروفتي چه دبيجي و چه كريو سياستا ويش بو چيه ایدی اف وان تنگاف دکه یعنی تخازن ایدی چه بکن سروکتی دما گو دیل گرتن گو اما ایدی وقت سریج لاش قط بکن ایدی لاش وی بخواب بمره هر سر ما جبو ما وک هیزه کی ما جبو ما وک هیویه کی ما جبو ما وک ام روزانه هیزه خاج ریبر آپو دگرنش فکراوی دگرن و هر وصل لاشه جی روز مازم بو yani وک گلوکه کی برفه هر گو طول دبه مازن دبه yani ev geleme idi sinore kurda dar baskiriye yani dama gotun uçağı mezede ke televizyona mezede ke her gele guhane devletna her gele guhane idi pişgiriya ev fikir dikin yani dama mara dibine demek keda hazara şehidu karar keda reber apo ev gele tekuşin dike daha sale و برمایه ویجی هزار ساله حتی روزور تکوشین دمشاندن ایدی به هیوی نامینه یعنی سرکفتن هری وزن روزانه دردکون هف گشتی به هوا گریدایی یعنی ایدی اف گفو گرد اردوغان جه 20 ساله دا 18 سالن ریبرتیا دولت ترک دکه هر روزی تهدید دانه گوتی از پاکی راکم کرداج هوله را بکم ایدی هر ناوی گوهن ناوی ترولی بسر مخستیه ایدی یگو اف سیاست و گوهی والا درد خیلی گری لایق قندیله اف تکوشینا گودوات یادش 40 سالی ده حتی روزا ایرو یگو بنگه و ریپر آپو دانیه روزانه مزند به نبچوک دبه اجبو واناج آستنگی یعنی اجبو وان همی آرمانج و فکری وانا والا دردخینه اجبو وی هولدان وان همی وقت قندیل بکن بندست داگر بکن و دوی دجی ایدی داویل اف شوپاندنا فکرو ریبر آپو بینن لی فقط مال اسب سر ناکوه روزانه بسر ناکوه بند کوه ایدی درد کوه یعنی تشته و هری قریش درد کوه انسانی کو جنازه کشتی خوا بشوتین الهمبر تلویزیون دنیای دیجی ایدی جبر ویجی شرم ناکه ایگو لهمبر انسانا گوری اف وقت به فرمان نافنتوی بریار نافنتوی کو چکی هکلوری اون چکی کیمیاسال لهمبر انسانا نایب کارانین ایدی لهمبر گریل سر بند یعنی تکانه بیجی انسان سیویلن یعنی اگر کو چکی گیورای چکا فردیه لهمبر وان کیمیاسال تیب کارانین ایدی جوه خرابتر تنه ده افرین داجی کیمیاسال ها تیب کارانین ده گلک جهادا ایدی دنیا چاوه خال سر اردوغان و کار ارکریار اردوغان دگره
جبر ویجی اف تقینا گفت دم داوید اجتدی لإسطنبول شکر يعني همي دنيا دبجه دست PKK تل اوش خا استخبارات وان خا شکریه او دبن نا PKK شکریه جارکی سومالاتیه جارکی کوبانیاتیه جارکی افریناتیه جارکی ایدی جواقا ترک دخوپینه يعني ممكن انسان بالطيارات شراعي راج كوبانيه بفري هاري المارسيني داكافي ودولتك اوقص دولتك هيزا خي مزمكن مزن ياد ديام ناتو داي نكان يكشف بك انسان بالطيارات الشراعي ب وقت بيلوت ور الويل ريداك امانا خد دولتك فالا يوهش وجخاه الوشيه هر جو تشقص خابخه ملينا وخملو خيشاب خابخينه ليش هندردا هلوشيه جبر ويجي يعني اف هولاني وان كو شورش روجافا جيتك ببن و في روجافا داغر بكن وببن استدامه قتلعام بحزاره انسان جوجبريه بمليون انسان ایدیش بو آنها نتشتکی نهه يعني دیروکا دولت ترک مسگه دیروکا کلسر خونه انسانا هتی آوا کن یعنی تجارج بیرا مروفتی ناره هگر گو 1914 میلیون نیوک ارمنی کشتیه يعني او وقت به دکانه بکی يعني دکانه بکی لفقط ایگو هیرو آستنگ لهمبر اف سیاست دولت ترک درد که پیش درد خینه هر شرعی گریلا هر فکر رمان ریبر آپا هر تکوشینا گله کی برخود ایر و گله کرد او هوالبندیوی براتیا گلا افگله عربن افگله دنیای کو پیشگیریا ویت افگره دکن برویش سیاست اردوغان و فاشل درکوی و والا درکوی و داویداجی بسر که را خدا وقت بیرکام دو گوتی بسر که را خدا و بکوی و قرقاوی را بچی سرید سر چاوال و سالا نویم سلیمان حسین اج تربس فیما شخوك ريخستن ناس كرنا مجيرة 1900 أمهين المدرسة بون مرحلة سنة يدبون هشتي وهشتادا از بهور جنگي بما ناس كرن حوال يكلبا درباسي منطقي بون سروي أساسي هنا كي تبليبون وكا جوان وكا هزا جوانا أم بوا حوالي قد هاتنا منطقي ودهاتنا قريدان وقع أي جوانكي خون وخيال نويناكي هبون أمجي كي مواش خورة ديت مصدر أخلاق ولات باريزية وأمجي البيواد ماشين راس وقت ما ناس كرنامج بارتي و جدمكي دريج و يعني راستيا فكر وفلسفة ريبر أبو تدبيم يعني وقتي قلت بارزنامي بتخويني وبرجي توجيهاتي قوش سروكاتي دهاتن دوي دماغو هين أم جوان بون دقود دمي پیش دوی برای کردستان دوی قوناغی به درباس به وهیزه هجمونیک وی مرحله کش مراحل دوی بگن مرحله که جو خواب بدا قربین هر کسی قبول نکن يعني اموهي راستي بهتر بهوريام چه دبي يعني براستي جبر تشتي جو بري 25 سال جمره دهاتا گوتن بهور عين هاوكا تدبوكا شريطك ذكريات يعني تيبر شافي ميا وشاو حوالات فلان روجيت فلان جفيني دا قدامك ايش دماوي افشي ببي وإيرو براستيجي كي دبي وجبر دبي بهوريام هيم بهتر خورت بي يعني جبر سروكاتي بنجه اساس داني يعني او اساسي انا كي گوتنه كي دست بكر كردستان من دستا كردستان هاتي پارچه کرن گرکا چاره سریک جیر بیداین جوی گوتنه وقا چند خورته عاشق ولاتی خبون انسان جامعی بون و سوزقدان بهدورا و بشهادتها حوالي حقيرة دوي مرحلة دا ايدي بو بريار انو گرک ام فيجا مادام دولت والقاسي هشك سكني همبري و نرخاندنه ما وان تشتي گوش بو كرساني ام خوازن بكن معناه خو راستيه قوي هيا باصرار بهتر سروكاتي وحوالي ويناكي و گرک ام پارتي عواب كن وجوي دمي دا حدا رجائيرو هرقاف جيادي تري خورتر و راسرتي تبي جو نهاتا جو يعني اف قائري شيغو افي صار برقي 40 صالي بحمو هيزا خو دولتات ترك وحمو حكوماتين متعاقب يكل بيكي هاتي هر غوديا هي وجي ودوا وسياده امي بكاكي تنكن نقاري بون تنبكي جبر او هيس او فكر بو ايديولوجي وايديولوجي سينورا ناس ناكي يعني ايدي كردكي الكودريبي افراستي ناسكر بهذا قريدان راستيا في فكري في فلسفي بو ميراثك جي شهيده
ج بریندارە ژ تەکۆشەرە ژ کەسێک و ئیرۆ ئەم واشخۆرت بین سمبۆلا بەرخوادانی زندانادا یعنی ئیدی هەر کەس vê fikrî şabû û طبعا kesê welatpariz bû parçek ji vê fikriya ji vê şoreşî û berxwedanî kir her keskî li gor xwe tîkoşîn jî kir xebat jî kir û bêre jî xeta xiyanetê jî dimeşe ev jî kêm nikarin kar bikin yanî lê rastiya wê ku de ye her ez weke kesayet yani ez baharim wek me bi hezara jî hene çiqa dewleta tir gotiye em ê wan nagê tune bikin holqasî jî kê hêza gerê la xurtir bûye belkî şehîd jî kê gelek dane lê holqasî jî kê kurtir û xurtir bûye û bi erdê ve hatiye girêdan li ber çav yanî diva her hefte mihên hago derbas bûî de yanî îdî êgo ragihandinê meyzên yanî xuteybat bêjin dibe îdî Tirk ji xwe me soz daye em gavekê jî kê şûn de nevegirin weke gerê la û me soz jî daye eskerê gobê bikeve çiyayê azad de bixwaze vîna me bişkêne yan divê ji niha de vegere ya divê vir de tune bibe yanî ev behwariyeke û ev behwarî hêzekê bi me re jî şêdike weke gelê got aşiqê vî fikr û vî felsefê bi rastî ji bo lojîkê ez ti carî behwar nakim gorokê ji roja weke got Erdogan bêje yan hinek muhelê siyasî êwa derdikevin bê wela hayvek do sê salek wê tune bin bileks dirayem de xurtir bibe û encamê jî kê ser erdê dixwazin şingalê tune bikin şingalê jî kê nimûna ew mînaga Kurdê resene dixwazin wê tune bikin ji ber rêxistin fikrê wê gihawir jî dixwazin di rojava de rêveberiya xweser tune bikin her û her rêveberî bi ser ket yani her gav ji gava dîtê belkî astangî çê dibin belkî şehîd jî têne danîn belkî birîndarê me jî kê zehfin belkî em dor rêveberiya xweser wek coğrafyayê nagê dorpîçkiriyê jî kê belkî hevalbendê Tirka jî kê dixwazin nefesê jî kê ser me qut bikin rast e lê ji ber îman behwerî heye îrade heye fikir heye kadroyê canfîda hene yanî pekekê insanê pekekê yanî insanekî rihê wî canî wî neêvî ye sozek daye bi şehîdara gotiye ez berdewam dikim şopawa û serî eser jî kar têkirin ew rastiya vê yanî ji ber dewleta Tirk Holqasî hêza xwe dewleta duwa bêza eskerî di hilfê NATO da Holqasî ji xwe behwar Holqasî yanî eskerê emperyaliyetê jî di mantiqê de yanî destekê dinê de şewqa kesk jê re pê dixîrin gelek cara yanî ne bi diziyê yanî em vî qat jî zanin jî kê ketiye tangayê de hemberî hêzekê sed carî gotiye em ew tune girê û zê tunekim hatiye xinqandin îdî ji xwe mesela wan nagê bê exlaqî heye yanî ji bo bercewendiyê xwe ji bo mesalihê xwe ji bo ser kursiyê xwe bimê ji bo weka navê Osmanî weke berê vegerênin û dîroka wa meselê Selatîna her siltanekî birayê xwe dikuşt û zarê xwe dikuşt bo ew bimêne û her reîsekî kesê derdorî xwe ê got dixwestin bibine cîwî de hemû tasfiyet kirin dikuştin ev dîrokeka nayê jevxwekirin ev zihniya wa de ev tişt heye hatiye xinqandin nemakarê jê veke ji bo lojîkê laşê eskerê xwe bê exlaqî ji bo xatirê zû bi zû yanî her wê xuya bibe lê zû bi zû negê ehlê wa gelê Tirkî êgo heta vê gîrgê hinek ji wan nagê pê behwerin û artêşeke me heye û karekê dijî li gor mefhûmê wan nagê dijî erhabî dike zû bi zû neyê xuyakirin lê xuya bû îdî nema yanî dinya biçûçik bûye diragihandinê de hate xuyakirin çawa eskerê xwe çûn xweştin û agir wa xistine yanî ev delîla xenqandina siyaseta wê ye